جي لپيٽ ۾ سنڌ ورتل آهي ۽ وڏيرن، ڀوتارن، خانن، نوابن، سردارن، طاقتورن جي جيڪو آهي اهو ور چڙهيل آهي سنڌ عام ماڻهو جي زندگي عذاب بڻجي چڪي آهي روڊ تباهه آهن رستا تباهه آهن اسپتالن ۾ علاج ڪونهي اسڪولن ۾ تعليم ڪونهي حالت اها آهي جو ٻيٽن جا وسيلن جا جزيرن جا سودا پيا ٿا ٿين درياهن جا سودا پيا ٿا ٿين ڪارونجهر جا سودا پيا ٿا ٿين ۽ جي يو آء اول ڏينهن کان ان سڄي سلسلي ۾ عوام جو نمائندو بڻجي ڪري ميدان تي بيٺل آهي ۽ جي يو آء عوام جو آواز بڻجي ڪري ڪراچي کان ڪشمور تائين جر جهنگ ۾ عوامي اجتماعات منعقد ڪري رهي آهي. مان سمجهان ٿو ته حڪمرانن کي عوامي رد عمل کي سيريس وٺڻو پوندو، جيڪڏهن اڄ حڪمرانن عوامي رد عمل کي سيريس نه ورتو ته سڀاڻي عوام جڏهن تنگ ايندو ته پوء شايد هتون جو عوام حڪمرانن کي ڳچيء کان جهلي روڊن تي گهلي ۽ پوء حڪمرانن کي لڪڻ جي شايد جاء به نه ملي سگهي. سو ٻن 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 مختلف مان زاوين کان هن کي سوچيان پيو ٿو. هڪ اهو ته شايد ڪجهه آهي ڪو نه حڪمرانن وٽ عوام کي ڏيکارڻ جي لاء پوء هو سنڌ ۾ سنڌ ڪارڊ ٿا کيڏن ۽ ايم ڪيو ايم وارا ڪراچيء ۾ جيڪو آهي اندروني سنڌ ۽ ڪراچي کي تقسيم ڪرڻ جون ڳالهيون ڪري ۽ مهاجر ڪارڊ ٿا کيڏن. هو ڪراچي کي الڳ صوبي جي ڳالهه ٿا ڪن. هي جيڪو آهي مرسون مرسون سنڌ نه ڏيسي جو ڊرامو ٿا رچائن صرف ان جي لاء تاڪه پنهنجي سياست بچائي سگهون ۽ هي ٻيو ڪجهه به ناهي ڪارڊ آهي هڪ طرف مهاجر ۽ ڪراچي ڪارڊ ٻئي طرف سنڌ ڪارڊ آهي جنهن تي هو پنهنجي سياست بچائڻ چاهين ٿا ليڪن جيڪڏهن حقيقي طور تي اهڙي قسم جي ڪا ڳالهه آهي به صحيح ته جي يو آء ان جي مخالفت ڪندي، ڪنهن به قيمت تي اسان سنڌ جي تقسيم جي اجازت نه ڏينداسين، منهنجي جماعت سمجهي ٿي ته صوبن ۾ رهندڙ عوام جي مرضي کان سوا نوان صوبا ٺاهڻ اهو آئين جي انحرافي آهي ۽ ڪنهن به صورت تي عوام جي مرضي کان سوا ڪي به فيصلا عوام تي نه مڙهيا وڃن ان حوالي سان جيڪڏهن خدانخواسته اهڙي قسم جي ڪا ڳالهه آئي ته جي يو آء ڀرپور مزاحمت ڪندي. مان ڪراچيء کي سنڌ جي منڍي، سنڌ جي سسي، سنڌ جي شهرڪ ٿو سمجهان ۽ ڪنهن کي به سنڌ کي تقسيم ڪرڻ جي اجازت جي يو آء گهٽ ۾ گهٽ نه ڏيندي. ڏسو عمران خان هاڻي جيل مان نڪري ان کان پوء ئي جيڪڏهن ان انٽري ڪئي ته اها پهرين ان جي سياسي انٽري هوندي. هن وقت تائين جيڪو ڪجهه هو اها سياسي انٽري نه هئي. اهو جن ان کي آندو هو اڄڪلهه اهي ئي ان کي جيڪو آهي اهو واڙيون ويٺا آهن ان جي ڪري عوامي سياست ۾ ۽ لٺ جي سياست ۾ فرق هوندو آهي جيڪڏهن خان صاحب جيل مان ٻاهر نڪري ٿو ۽ ٻاهر اچي ٿو ۽ هو سياست ڪري ٿو ته شايد مان سمجهندم ته عملي طور تي خان صاحب جي سياست ۾ پهرين انٽري هوندي ليڪن ڏسڻو اهو آهي ته ڪيسيتائين اهو معاملو هلي ٿو پيو جي يو آء جو هڪڙو موقف واضح آهي ته انتقامي بنيادن تي ڪارروائي نه ٿيڻ گهرجي، انتقامي بنيادن تي ڪارروائي جيڪڏهن نواز شريف ۽ شهباز شريف ۽ مريم نواز جي خلاف ٿي ته جي يو آء ان جي مخالفت ڪئي، انتقامي بنيادن تي ڪارروائي آصف علي زرداري ۽ فريال تالپور جي خلاف ٿي ته جي يو آء ان جي به مخالفت ڪئي، اڄ انتقامي بنيادن تي جيڪڏهن ڪارروائي عمران احمد خان نيازي جي خلاف ٿي رهي آهي ته جي يو آء ان جي مخالفت ڪري ٿي. جي يو آء جو هڪڙو مطالبو آهي ته بي رحماڻو آپريشن ٿئي، صاف ۽ شفاف تحقيقات کان پوء 70 سالن کان ملڪ لٽيندڙن، ڦريندڙن، تباهه ڪندڙن، عوام جو رت چوسيندڙن کي ٽياس تي ٽنگيو وڃي، چاهي اهو ڪهڙو به حڪمران هجي، بي رحماڻو انهن جي خلاف آپريشن ٿيڻ گهرجي.